بسم بارس أكل البيت أفيوني حجخ نقرك كايكلن ودمه جنينو انت زي قتلكم امباغارو تلاعيلو بقى سبات سالا زنبرغن بأسنا زحيح لأمه أب جزا خمس قد الوغن بسبب يحني نجرنا بزخفة ملك عخي سجر خلو محازيات أنقيقاتني سلازي بوتخنكير كمزل لنا تسمعنا تحرك أشعو حدش عمل سلازي نبرا أسمرا خيدنا خنزاور مسمارتا محازي أقدمنا زوز أنا يمدى بنيرو لب ولد زانتا قوال سودان دراسي ميرون حبت مريم تراخي موسى جرماسيون عمتك للتشحن عسرتو حدن ودو سلاز نبرة هزب علم نتحداش عمت كقبل قررم نبرة بازراون مس محزقة نتعمت بفولي كتقبلا مش بالشاب نبرت نسان محزقان بأقوين حدش عمت أبس مراك حلفة مبسعات أتاتين جزي مس أخلقها كم وطنن تكيتا قريسان حدرا قعزان حاموسا قاوة حتى يجميرو دحرنا يفرق معالت مقدي كباب ساعة 3 فرقان أسمر أتوا أب هوتيل دحر محدار أرفيدن تنسى دحر قرسي كابتوم كرخبو زدليا سبات نمن قدامنت كهبا كم زلون تميايتن ازون كم زمدبو تسلاسل مارتاغنا كابت زي تميايت قالو أرست وصائي كالي كل عزدليت دار السنبرا محزاي إذا حزنا مسينا زلنا جنزب نمكيف خاخلنا يجا زنبرن جنزب بحسب سبتيبا مس جمجمتها بقلوع سكفتها سجلست هو عدما نبعل تعجز حبيبتي أنا بتزاور مجدي سبع حلفا مهلاوان أزخا خرطا أمو كم دستاخي يبلني مارتا شعو نزفتر هويتا بسئل أمراك أريسا تدستت هو كميدا أبس مرا مقناينا قناي ترفنانيو نبعل تعقى سرح رغبلنا لنا نقال خلطة ويسل السوارح تسرحنا ما أتوقزانا زخنا ناينس إن نخون مارتا حساس للدنايتا حموش جزا أبالاتها صدرها أبسرح منقسي توافيروم نابرا قزاز وتاتفو كلت عبيت حواس لزلوا جزءهم كاب أي سبيون انت ناي بازراقنا يماناين ساقاماين إيدا زحزو زمعدوا بأازت ورا سدرا اللواء سلزياد ما دحرنا يمزنقع اوان كي سرحت بيتا كم زي تأتو نمحز أكا تسخخرا دليا أي ترفنيه مارتاون نحساب محازا كم زي تتصاررو أنا تصارت تبو بلن عنا ينتعقس كي نتصبيو أقدمن نابس حازو قوت أراك خدا فتنتن بلا تعقس كابرو خبا سدراز ولد عبا يسمرايو بزي كان السون سرحون قد مبهل تعرق كيرأيو عبيو عدما نسنتو وديو عدما سبقنتا بزعثو اللقوانقن حامشاي ممرح فقداوتيو أسمرا باطع تسني كملالس جميرو أبكو عزو مسبوز حسبات تلاليو ناي قدام عروخ خاطريو بدفي تعروخ نتبج أنات رايزي فلتو مستا كتععمو جميرو كال امرشا نخاله هيوت أي تسألونون نحدش كعزو ما غيرو سميوو أب كم زقوان ينبار نمارتان بازران زت عليين أخلت عينو
ተሰነይ መላለስ በመንባሩ ድሕሪ ስራሕ ክሰትሉ ናብቲ ንሰን ዝሰርሓሉ ባር ምስተኣልየ ንባዝራ ጠሚትዋ ብናይ ሓንቲ መዓልቲ ቆላሕታ ድማ ፈተዋ ፍቕሪ ተለኺፉ ጸለለል ይሉላ ክሳብ መቕሩቡ ዝስክሕሉ ዋላ ብዘይ ስራሕ ናብ ጋሽ ዋርካ ክወርድ ጀሚሩ ካሕሳ ኮለሉ ኣብታ ዝመጻ ገንዘብ ሂቡ ነፍሲ ባዝራ ክረክብ እንተ ተፈቕደሉ እኳ ከምቲ ድልየቱ ንሓላሉ ከይገብራ ግን ንሳ ፈቓደኛ ኣይጸንሐትን ንኹሉ ኣበራታ ተቐቢሉ ብወግዒ ክምርዓዋ ምዃኑ ሓቢርዋ ክንሱ ኣበደን ኢላቶ ኣብቲ ግዜቲ መርዓ መሓዩር ነይሩን ባዝራ ብድሕሪዚ ተዓገስ ብውጥን ናይ ስድራ ግድን ክምርዖ ስለ ዝነበሮ ምስ መታዓቢቱ ዝነበረት ብናብራ መዳርክቱ ዝኾነት ጓል ተመሪዑ ኣብ ዝቐጸላ 3 ዓመታት ክልተ ወድን ሓንቲ ጓልን ወሊዱ ክንሱ ግን ምስ ባዝራ ምዛር ኣይገደፎን ነዚ ወረዚ በዓልቲ ቤቱ ብሰበሰብ ሰሚዓቶ ንደቁ ርኡ ክእደብ ከም ዝግብኦውን ምዒዳቶ ክገድፋ ግን ኣይከኣለን ንዓኣ መረስዕ ዝኸውን ፈቓቕ ተሳኢኑ ብሓንጎሉ መሊሱ እኳ ደኣ ሕቒቕ ኢሉላ በዓልቲ ቤቱ እትገብሮ ይነበረን ይብፅሓያ ኣይብፅሓያ ብዘየገድስ ለይትን መዓልትን ክትረግማ ጀሚራ ነታ ልቢ በዓልቲ ቤታ ዝተሸፈተት ቆንጆ እተን ክልተ መሓዙት ከምቲ ድሌተን ዝዓግባሉ ናይ ሆይ ሆይታ ምሸትን ሕሊፈን ድሮ ፈለተን ካብ ዘማጽኡለን ናይ ሆቴል ስራሕ ከመሳሰይቲ ኮይነን ከዓያ ጀምራ ኣብቲ ስራሕ ጽቡቕ ዝኾነ ተመክሮ ስለ ዝጸንሐን ኣይተሸገራን ከይተፈለጠን ንኽልተ ወርሒ ኣብ ኣስመራ ጸንሓ እቲ ዘህንን ህንጻ ሆቴል ብዘብረቕርቕ መብራህቲ ተኸሊዑ ነበረ ኣብ ሙሉእ እቲ ክፍሊ ተውዛሕዛሕን እናበላ ንዓማዊለን ዝእዘዛ ዝነበራ ኣሳሰይቲ ነቲ ክፍሊ ተወሳኺ ጽባቐ ሂበንኦ ቀይሕ ካምቻን ጸሊም ጎናን ወዴን ንኹሉ ዓሚል ብዘይ ኣፈላላይ ምስ ሙሉእ ፍሽኽታ ክቐበላ ከለዋ ኣብ ትዕዮ ዘጥረይኦም ምልክት ዘግህድ ነበረ ባዝራ ነታ ኣብ ጫፍ ወገን ኮይኑ ዝጸውዓ ተዓገስ ክትሰምዕ ከደት ተዓገሲና ሓቢቢ ኣብ ምዕጉርቱ ሰዓመቶ ተዓገስ ናብ ነብሱ ከም እትጽክዖ ገይሩ የማናይ ቆማት ኢዱ ኣብ ሙሉእ መዓንጣ ኣኽለሎ ናፊቕክ እንዴት ሽኮሪና መሽከንከን በለ ዝልምን እምበር ናፍቖቱ ዝገልጽ ኣይመስልን ምሕር ፍቕሪ ላህዛዝ ቀይር ወዩ ኣይ ከማይኒ ዓሰል እሙ ነቐል ዓለምያ መሊሳ ገንዘቡ እምበር ፍቕሩ ጠላሒሉ ኣይኮነትን ኣትያቶ ኣዝያ ከምትፈትዎ ኮይና ከምትዋሳእ ስለ ዘይፈልጥ ግን ክሳብ ዝፈልጥ ዕረፍትዩ ንዕኡ በዓል ሓዳርን ኣብ በቆልዑን ምዃኑ እውን ዘይትፈልጥ ኣይኮነትን ንሓዳሩ ባዕሉ ዘይሓለየሉ ንሳ እሞ ጓና ክትጣበቐሉ ምፍታን ብዕሽነት እያ ትምስሎ ዳሓር ከዓ ንኣስሓኮ ልብኻ ምኽፋት ኣንጻር ዕዮኣ ምዃኑ ስለ እትፈልጥ ብፍጹም ኣይትጥቀመሉን እያ እንታይ እሞ ከምፃልካ ተቐላጢፋ ናብ ዘምፃ ኣተወት እምቧ ጽንሕ ባይቲ ታወኺ ቅድም ኮፍ በሊ ትእዛዝ ኣመሓላለፈ እዊ ዝተዓገሲ ገዛ ብዓማዊ ልዕሊ ቕሊቑና ረኣኸዮስ ኮፍ ክብል ዓምና ኸንታይ ክብለኒ ቅጭ መጺእዋ መለሰት ንብሕቱ ክውንና ዝገብሮ ዋጢጥ ካብቲ ወትሩ ዝጽላዩ ንሳ ኣብቲ ስራሕ ተዋፊራ ምስ ሓደ ወዲ ጥራይ ሕሲሲ መባል እንጀርኣ ምዕጻው ምዃን እያ ትፈልጥ ተዓገስ ግን ነዚ ኣይተገንዘቦን ሕራይ በሊ እሞ ስራሕ ምስ ወዳኺ መሰጅ ጽሓፍለይ
ከይፈተወ ኣብ ምርጫ ኣተወ ኣዝዩ ስለ ዝፈትዋ ነፍሱ ቐፂዑ ከምቲ እትደልዮ ክጓዓዝ ናይ መጀመሪኡ ኣይኮነን ባዝራ ነዚ ጽቡቕ ጌራ መዝሚዛትያ ስለዚ ናብ ዝደለየቶ ትጠማዝዞ معلش يا تعجس لو مداخي مسل زوعلكو بينك دفني بجهدو حبرتو زبلو ينبرن سلا فغري ندليتا أخبيرو دنن بلا كسمع كدي دقيما توكستو نو دحنك خيت كم تقدم زقبرو ኣብቲ ሆቴል ከም ዘብዐኛ ኮይኑ ሙሉእ ምሸት ክሕልዋ ኣይምጸልአን ባዝራ ግና ከምኡ ክገብር ከም ዘይብሉ ሓደ መዓልቲ ኣጠንቂቓትያ እዚ ቦታ ስራሕ እዩ ኣብ ቦታ ስራሕ መጺእካ መንዩዚ ንምንታይ ሕግብግብ ብለክሎ ዶ ገለዶ ኣይትበለን ሓራይ እንተ ዘይኮይኑ ኣነ ንስኻን ክንፈላለ ቀሊል እዩ ንእትብል ዘረባ ዘኪሩ بخمታ ዝመጻ መሰስ ሲሉ ወፂኡ ባዝራ ካልኦት ዓማዊል ዝኣዘዝዋ ቢራ ምሰብጽሐት ኣእጋራ ናብቶም ኣቐዲሞም ዝኣተዉ ካብ ሃገረ ሱዳን ዝመጹ ኣጋይሽ ኣምርሓ እቶም ኣብ የማናይ ኣእዳዎም ሕኛ ዝገበሩ በብጽምዲ ኮይኖም ዘዋግዑ ዝነበሩ መጻምድቲ ካብ ሃገሮም ነቲ بشهر عسل إلوم زصوعو حد سنوتهم كحلفو زموسيهم بازرا عرب سلا اتملخ زبسح جزيه كم آتوم كمتسو خلو بعلايا تأززهم آبت زنبرو دحر مبسح آفيتهم قومت ليلي قومنا مستزل بستو نوح زتاكوش أما تدميرو ኣብ ህዋ ከም እትንሳፈፍ ጸምበለል ዝበለት መሰለት ኣብ ኣፋ ሰኺዓታ ዝነበረት እስቴኪኒ ብመልሓሳ የማነ ጸጋም ኣኳላለታ ምስ ምንቅስቓሳት እታ እስቴኪኒ ኣዒንትቶ ማግባስ የማነ ጸጋም በላ ኣሃ ያ ኣኽዋን ነዲኩም ሽኑ يعواتي انت خسمعكم انتي كمتئززوم قبزرزر حويسات وكستم بيماناي شنخ إدني حنت مرعت حيزو زنبره حاده رقوديلو كم فار من السي لعلتهم كالوت أتوكيرو تمتا أتأمامتو دفرت نيرو بملكع بازرا كيتهنني ترفن مرعاتو مسؤن كلا دريقو متأماتو زسكفو أي مسلن 4 غمر بقانك عربنيا 4 بيرا أززة حاد بسقع زنبره كالئ سوداناوي زترفو خلوم بحنساب تأمتوا إتا منقبقب زي بالله رقبيتيلوم زسميوا قنجو قلتيفوم انت أزيزوم ما قلتيفا خيت نفروم زتسكو فيهم زمسلو حدر يا أخوان نصبغة رئيتا بلسلسات قالاتا انكت تدامق حرايزو محواتي بمبال بتزمل كوغ عنقا زأززو كتمسألهم قربت مهلاوا حبرتهم بس انتي زبيديا ولا حبشي نسخقن راشاي داريخي حبشا كتبقس اقارا مسنك اساقست حانتي نابجاز صريق إيحي اتونن مجو تمرعات كاب عليت راشاي دا كيتخون توكستا حبشا مخانا في الشخت أسنيا حاتير ملس دحر مهاب زتأززتو نختمتس كاب قدميهم تقللت ملو مشيت كستيوم همسيوم اتن مرعتومون صماء سقم زصلعاي مسلان كحنففوين همسين بيرا أبرئس بيرا كأززو
ምስ ባዝራ ተረባረቡ። ባዝራውን ማዕረቲ ዝኣዘዝዎ ክትጋበዝ ኣምስያ ጥሉል ምሸት ኣጠመቐታ ነታ ለይቲ። ሰዓታት ምስ ተሃንፈፈ እቶም ዓራት ዝሓዙ ናብ መደቀሲኦም እቶም ካልኦት ድማ ናብ ዝሓድሩሉ ቦታ እናኸዱ ክጸሩ ጀመሩ። ሙሉእ ለይቲ ኣብ ምስሳይ ተጸሚደን ዝጸንሓ ሰራሕተኛታት ናይቲ ሆቴል እውን እፎይታ ረኺበን መዕለቢአን ንኽሕዛ ተሸባሸባ። ኣብ ከምዚ ዝበለ ኩነት እንከለዋ ኣቶ ተመስገን ዋና ናይቲ ሆቴል ንባዝራ ብኣዒንቱ ጸውዓ። ሰሚዕኺ ሓደ ካብዞም ክሰትዩ ዘምሰዩ ሱዳናዊ መሳኺ ክሓድር ደልዩ ኣሎ እንታይ ክብለልኪ? ኣቶ ተመስገን ተገዳስነት ከየርአየ መልእኽቱ ኣመሓላለፈ። ካብዞም ምስ መርዖቶም ክሰትዩ ዘምሰዩ ማለት ካድዩ? ባዝራ ዝተደናገረት መሰለት። በዓል ንስኽን እሞ በዓል ሓዳር ዶ ትብላ ኾንክን? ኣቃጨጨ። ባዝራ ብኣቃጫጭ ክምሲላ ሓዲጋቶ ክትከይድ ሕቑኣ ሂባ ጸጋማይ እግራ ንቕድሚት ወርወረት። ኣትጓል 10,000 ብል ኣሎ። ኣወናወና ክኽሰር ዘይብሉ ገንዘብ ምዃኑ ሓቢርዋ። ባዝራውን ዝጀመረቶ ስጉምታ ኸይቀጸለት ኣብ ዘላቶ ደው ኢላ ተወናወነት። ኣፋ ማይ ክመልእ ተፈለጣ። ኣብ ሙሉእ ህይወታ ኣብ ሓደ ምሸት ክንድኡ ዝኣክል ገንዘብ ረኺባ ኣይትፈልጥን። ስለዚ ኣዒንታ ክትሓሲ ከም ዘይብላ ንዘዘኻኸረ ዓማኣ ናብኡ ብምጥማት ቀብዘርዘር እናበለት ርእሳ ብምንቕናቕ ናይ ኣወንታ መልሲ ሂባ ናብ ውሽጢ ክፍሊ ኣተወት።